السلام علیکم دوستو، میں ہاں بندہ ناچیز محمد کامران تے تساں ݙیہدے پئے ہو میرا یوٹیوب چینل، فیس بک پیج دامان کے رنگ۔ دوستو، او پہلا پیج جیڑھا میݙا ہئی، اوندے وچ مسئلہ بݨ ڳیا تے اوندا مسئلہ کیا بݨیا کہ اوندے وچ ویڈیو اڳوں تے نہیں ویندی، ویوز تے فالوور نہ ودھدے۔ تاں میں ہک ٻیا پیج بݨایا جیندا ناں ہے دامانی شہزادہ۔ تے پیج فیس بک تے وی ہے تے یوٹیوب تے وی ہے۔ ٹک ٹاک تے میں یو کے دا اکاؤنٹ بݨائے، اوندا ہی ناں دامانی شہزادہ ہے۔ تے انشاءاللہ تساں میری سپورٹ کریسو۔ میرے ویڈیو اس وجہ توں نہ آندے، اوندے پیج دے وچ مسئلہ ہے میرے دے وچ، تے جیندی وجہ توں میں ویڈیو نہ چھڑیندا۔ تاں ہݨ انشاءاللہ میرے ویڈیو آسن وی صحیح، فنی وی آسن تے ولاگ وی آسن۔ تاں انشاءاللہ تساں میری سپورٹ کریسو تے میری ویڈیو کوں لائک تے شیئر کریسو تے یوٹیوب تے فالو کریسو، یوٹیوب تے سبسکرائب کریسو تے فیس بک تے فالو کریسو تے ٹک ٹاک تے ضرور ونڄ کے تے ساکوں فالو کریسو۔ انشاءاللہ تساں ساݙی سپورٹ کریسو، تہاکوں دامان دے خوبصورت نظارے وی ݙکھیسوں، فنی ویڈیو وی ݙکھیسوں تے تساں ساݙی سپورٹ کریسو۔ انشاءاللہ تہاکوں مزے مزے دے ویڈیوز ݙکھیسوں، ماحول وی ݙکھیسوں۔ ہک شارٹ جیہاں کلپ بݨایا تے تہاکوں ݙساوݨ دے کیتے کہ ساݙی ویڈیو کیوں نہیں آندی۔ تے باقی اسی وجہ توں نہیں آندی کہ ساݙا پیج خراب ہے تے پیج دے وچ مسئلہ حالے وی چلدا ودا ہے۔ فیس بک والیاں دے طرفوں ایہا آئی ہے کہ 4 منتھ بعد پیج سیٹ تھی ویسی۔ تاں اوندا ناں ہی دامانی شہزادہ 1 یا 2 کر ݙیسوں۔ تے ٻیا جیڑھا پیج ہے، اتھاں میں شیئر کریندا پیاں، سائیڈ کول ہوسی تہاݙے موبائل دی سکرین تے دامانی شہزادہ۔ تساں اوندے تے ضرور وزٹ کر کے تے اوکوں فالو کریسو تے یوٹیوب تے سبسکرائب کریسو۔ تے انشاءاللہ ملسوں ٻہوں جلد ویڈیو دے وچ۔ ݙیسو چا اجازت، اللہ حافظ۔